واجہ مبارک قاضی کتاب ہانی منی ماتھے وطن گم سباہا نود شنزنت درپش ناکے پرشنچو کانچا نیلبو میں زرے چول جڈکشیت چو سہیلا ارزنے ریک ترپنت کرکینک تالانے تیابے دیاراں شنگ بیت وشبو گلابے جنکی داب کنت دیوانگے کوش کلی الہان کنت شہدیں تواری کپامان ترانگا مسکین ڈگارے منارا گم پرنت ہر درچ کو دارے وتی کوہو تلارانی منا گم وتی پچک او پلارانی منا گم وتی باگو بہارانی منا گم وتی تبدو لیوارانی منا گم وتی شامو سہارانی منا گم وتی گندو گدارانی منا گم وتی کولو کرارانی منا گم منی کچو کساسا گوستگیں گم منی گو گل زمینہ بستگیں گم منا بلی چھو مرگا تلوسینیت منا پا منزل جزمہ رسینیت صباہا نوت شنزنت درپش ناکیں پرشنچو کانچا نیلبو میں زرے چول پرشنچو کانچا نیلبو میں زرے چول